کیا بشتی ویل گیا بے خوف بشتی ویل گیا ہم گیا نیڈر گینے دلوں میں دراوا میون خوف سوری میون عذاب ہیکیت رات کیوت میون عذاب ہیکیت رات کیوت وہم نائمون تماشن شنگیت تماشن تم ہیکن نی مینس عذاب اس مقابل گریت کیا وہم نائمون اوہ امین اہل القرآن این یعتیم باسنا وضحا وہم یلعبون اچھا گو بشتی ویل گئی بالکل بے خوف کان ڈر چکنی کی میون عذاب ہے کی دوہلے گیت میون عذاب ہے کی وہم یلعبون تماشن گندن تماشن ایڈی ایسن فٹبال گندن ایڈی ایسن والی بال گندن ایڈی ایسن کرکٹ گندن ایڈی ایسن سیمی فینل ایڈی ایسن فینل بیاک مانے گو تیم آشن مشغول دکانن سویت اور بھاگن مز اور دفترن مز تیتا مشغول آشن آلم آشتی من مشتی گمت آلم آشتی من فرموک یہ تھی کو گندنا کیا اسی تفسیر اس میں لکھت رب اس نزدیک سے یہ کیا یہ چھ لعیب ہے اسی اللہ لعیب سوال کیا اسی اللہ لعیب قرآن پاکر فرمو انما الحیات الدنیا لعب و لہو اے دنیا کے لوگ کو دنیا زندگی چھو کھیل تماشا کیا آتمز کچھ تل با مقصد چیز رب سنت عبادت بندگی رب سنت عبادت باقش کھیل تماشا کیا تو دون اس مقلیو کسے ریلی مقلی لہذا فرمو اللہ تعالیٰ کیا بشتی ویل گیا بے خوف میون عذاب ایک دوہلیت کیا وہم یلعبون افا امینو مکر اللہ کیا خدا چنن تدبیرن چنن تیم خوص نہیں رب سنت کاروائن چنن تیم خاموش کاروائی کیا دنیا والے اگر کاروائی کریں تو ایت لگنا پتا مگر خدا یہ کاروائی کسا کسا پتا کہاں سے لگنا پتا فلا یامر مکر اللہ الا القوم الخاسرون فرمو بے خوف تو نیڈر بین سوئی یہ ستاون زندہ سیس ستاون پیس دنیا کو دو عدب جنہیں اگر برداشت کرتے ہیں کبھنوں دا عذاب کیا کر برداشت دوستو نارز مجھ کیا کرتے تھے خدا یا نجات تاوش اللہ تعالیٰ بار بار فرمان تو ایک خوچو خدا اس آتمج برم خوچو خدا اس ناز نارو لفظ پڑتی ہے کہ انسان اس ناٹواتی نار قرآن پاکن فرمو لہم فیہا ظلل من النار ومن فوقہم ظلل لہم من فوقہا ظلل من النار ومتاتہم ظلل خدا نجات فرمو نار اس مذباق تھا کیا سائبانک پڑتی ہے پیٹھتی نار تلتی نار سائبان فرمو ام موجود پیٹھتی سائبان تلتی سائبان چونکہ یہ لچبتی کلومیٹر بون نار ہے یہ سیتن آشے تمہیں سے یہ گوز بنیم ہی تو ہو گوز پیٹھیں مگر اس تمہیں بون آشے تمہیں سے یہ پیٹھیں تو ہوچس تو فرمو زلل سائبان ایک پوچھ کوت گیچ کیا کہہ رہے دنیا کیس انی کا جسم لگن انسان اس تین داریت اکی کونی زون تو گر انی کا جسم ناز شہر ریتن چون اڈنیان آفتاب کھسن کھسن شہر ریتن چون آفتاب کھسن تاکی شہریت کھس آفتاب دیتوک دائرے دور راتل چھت کیا کرتا ہے بچور سمندر اس میں دیتوک دائرے کوت گیس کوت واہتے یہ کو یہ دنیا یہ کو یہ تاجو کہنے گوٹ کی تاشیس اس لئے فرمو کہ یا ایوہ الذین آمن تقل اللہ اے ایمان والی سو خوش خدا ہے سو خدا ہے اور ہر وقت تب تو یاد میں کوت چکا سو وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ پرات کا انسان کری غور اس رب بھرماؤن پرات کا انسان کہہ رہی غور کیا چیز کروں غور ما قدمت لغد تم کیا چیز سوزمت پگاہ کر رہے تم کیا سوزمت اس رب سوزن یہ تھے پھر میری دبیہ کام بگر عمل صحیح نہیں کری تھی اسے دارال عمل سوزن اسے دارال جزا آت پر موک پگاہ کیا تجھا دیان میں کم آواز چاہ صافی ہوں گن گھٹ سی ہوں تیز ماشی ٹھیک آچھ ترمانی کچھ گد غد چھونا عربی پر پگا کل سوال قیام تو کس دو حس فرمو پگا آت کیا جس فرمو پگا کل کیا جس فرمو گنی کیا ترمانی آکھ مانی اے دنیا کے انسان یوتا چھے یقین چھے پگا شنو بول پگا ش آزو زمہ دو حس پگا کیا ش کس فیصدی شکین یوتا چھے پگو یقین چھے پٹوار تیوت یقین تھے جو قیام تک دھو آتما چون شکر شبوش کا گزرش کی بلکل نہیں کی اسے تائی گھومت یوتا یقین یوتا چھ پگا چھ نمبر زو پگوک دو یوتا نزدیک شکا دو یوتا نزدیک تیوت نزدیک شکا قیام تک دھو
دبن قیامتی واری کے منی دجال پتی عیسی علیہ الصلوۃ والسلام فرموس قیامت اس قسم کس اگو قیامت کبرا قیامت یتم سر سے توڑ پھوڑ کر پروردگار آسمان تحت کا توڑ پھوڑ تارک وارک یہ مغل سر نہ زمین تروج نہ ختم کے سوری یہ کے سر سے کائنات اس قیامت بیا گو انفرادی قیامت کیا سچ گسن یوس انسان گزرو تو قیامت گئے شروع یوس انسان گزرو تو قیامت گئے شروع یوس انسان گزرو تو قیامت گئے یہ فرمو ارشاد حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مم مات کیا مم مات یوس انسان مود قامت قیامته تمس گئی قیامت تمس ساتھ گئی تمس گئی قیامت تمس ساتھ گئی قیامت مرن ویز کر مرن ویز ہے ٹھیک ہے قیامت گئی تو کیا معنی گو سگو معنی کہ قیامت پت چھ گھر یا چھ جنت یا چھ جہنم یا چھ جنت جنت چھ تیوت یم لوگ نے خیال ہی کی کیا ہے انسان چھ انسان وچن گرینری سینری مطلب بنے تا سن عجیب آج چھ کمپیوٹر سسٹم سن نقلی جنت سسٹم بنا ہوتے مطلب عجیب کو تو خوش لگن مگر حدیث پاک اس مشکل ہے مالا عینن رات کیا ولا عذر سمعت ولا خاطر على قلب البشر پروردگارا کوشیدل چشمو چھ منظر وشموت کیا کوشیدل چشمو چھ منظر نا از خبر کم کم منظر چھ اسن موبائل اس پچھ نا اسن خبر کم کم ملک چھ اسن خبر کم کم گرین ری سین ری چھ اسن حیران چھ گسن وشموت چھ کوش ولا عذر سمعت کوشیدل کنو چھ بوزموت کیا یوت بوزن بوجھو تھو کنشن ولا خطر علی قلب البشر کنشن دس دلس مچ جن تو خیال کام کی کیا خیال مطلب سو سوچ جنتا شی اس کے ہے کہ تو ناز باساس دروازہ شن مکان اس کس باساس کس اس باساس یہ مکان بڑ کوتا ہے مکان کٹاش مکان تلاشن پکن آب کھولا چلو دریاو چھس مشکل مگر ماش کولا اس پکن کس اس نے پرانی وجہ سے دد کول اس پکن تتے اس تتے گا وا اوشن تے کی نا سورا چھس گا تچ دد کول کیا اس انس ماش کول کیا اللہ سات جوڑ چھس لگت کس تم اش اللہ ہو سات جوڑ مگر غیب ما سوری لباس نورک لباس کیا نورک لباس آکا کول چھتیو تا بوڑ اگر تل گڑ سوار پاکی کس پانچ ہتھ ویری لگن اس پکنس رات اس دوس پانچ ہتھ ویزا رائیت سم رائیت نعیم و ملکن کبیرا اے انسان یل سے نظر ترائیک جنت اسی تو توڑ واجا ویزا رائیت کیا یل سے بچک سم رائیت تو بچک تاکی نعیم و ملکن کبیرا تم عجیب قریب نعمت بھی بچک ملک کبیر ملک کبیر صرف پن جنت ٹاٹو نہ ٹاٹس گو پانس الگ لالس گو الگ لالس گو سائڈ بوائے لالس گو الگ اس کے تم سے جہاں سو پانس گئے فرمو کہ یل سے نظر ترائک ملک کبیر وچک پت فرمو کہ ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخ شخص نیری سدی پنس جنت نظر کا یعنی وچ چھٹا پوئے گا کیا تر ساس ویری لگنس پکنس یہ اگر پن مکان وچ تو کوتا کال لگس پکنس نہ اڑ بس بچے سڑکی پہ کت پہ سنا دروازہ کت وہ اڑین تین آنگن پیون تک پانچ برٹ آ رس کھنڈ تر لگے نا تر منٹ کس کوتا بوڑ جنت آ یہ تہ شان دوست ات کتس کالس روزن ابدا نبدا کیا یوت جنت حاصل کرنے خاطر اگر انسان رسی ٹور بج تری بج وت شاخن سست سودا کیا برحال اللہ تعالیٰ فرمو ول تنظر نفسم ما قدمت لقد یہ گو جنت یہ گو مگر دوزخ تھی تھی کیا خدا نجات دوزخ تھی یعنی دوزخ کیا چھ ششتر تھی اگلے تیت کیا ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے صحابہ اللہ تعالیٰ سوز جہنمک نار یوت دنیا سمس کو سوز مگر ستھ لٹ چھو رہو ان کس لٹ کہنے مسا اشیشا ششتر اک ساش وزل نار یوت پتراوس آب نار پتراوس بھی فرمو ستھ لٹ چھو رہو سو یعنی سکر کم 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 ہیٹ اس تک پسوزک دنیا سمس پسوزک
صاحب صوبو كرر يا رسول الله صلى الله عليه وسلم يوهي نار كيا كام اوس يوهي نار كيا نار نار اسمان تهي كام اتت كتلا سيين پاقا ايو رجز نكي بغوز بيمار اس خبر خدا يا نجار جهنم كي نار نش موت كي نوس تابل تطور تابل فين يوس واو کرن مش كيا اوس دشن كي نش تكي تطور اس آخات يمور آخات امس كيا اوس گمت خدا بچين گيا سيلندر سي تو نار كيا اتنس تم كرس قوم تو سنن دائري كي نبار مر تيس کالس دو تمس بوتا ات كيا ناڑي هز ناڑي اتان اتكو تلون نا كيا كريو تم بجير بانو اين وانجل سو دوت موتو اس تو بغوش خبري بغوش پرور دیگار شون غوا اگر نسو کرز نو سوال کیا ایش تم اس مسل وٹنا آمت بچس اس مسل یا پوئر اوڑ یا پوئر بی واس تم اس سو راس پاکن اتس پاک اس واسن پاک نگی سر راس راس واسن پھر اچھنا ماز پھلی شنس واسن چا یا پوئر تی واسن کن یہ تین تی یہ تین تی یا پوئر تی یا پوئر تی یا پوئر تی یا پوئر تی بومت آز دزمس درد آز دزمس اشتر والتی اش دجمیتی شیر والتی آخ ساٹ کیا وان اگر کن ایت منزوی تھا ہون کیا تھا ہون تم اس چاہ گدری وشو اللہ تعالیٰ کیا سزاش تھا ہون توائی فرمو کسرت سانش دعا منگن حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ربنا آتنا فی الدنیا حسنا وفی الاخرت حسنا وقنا عذاب النار وقنا عذاب النار تنبیق مانی کو پروردگارا دنیا سمجھتی کر آتا رچل بلائی تاتم جون بڑ ایمان کیا ایمان کروں متا صحت کروں متا عزت کروں متا اعمال صالح توفیق کروں وفی الاخرت حسنا جنت کر دیا متا وقنا عذاب النار دوز کی نار نہیں بچے جم سچ لٹے اس منن صبح اللهم اجرنی من النار اللهم اجرنی من النار کس لٹ صبح دیتا صبح سمونگ انسان اجرنی من النار دوہلی گزرو دوہلی شامن مگر اللہ ما اجنی من النار رات یوت گزرو رات یوت سیٹلیٹ کیا چھ اما سیٹلیٹ کیا چھ قرآن پاک اس منسو جہنم اس سات درواز کس سات درواز کس چھ خدا نجات لها سبت ابواب لکل باب منهم جز مقسوم پرت کن درواز کن چانین اک اک جماعت کیا چانین اک اک جماعت چانین كاري سبون بودنا وسيق الذين اتقوا رب الى الجنه جمع ان بود جنتين كون بودن يلي جنتين پاکنا وسيق الذين اتقوا ربهم مگر كم يم خوش خدای اس کیا دنیا اس مس وسيق الذين اتقوا ربهم من پنس ربس خوش الى الجنه سمرا الى جمعت وا سبحان الله تقيس پاکن بلون بلون كم جنتي ملائكه سي کیا حتى اذا جاءوها وفتحت ابوابها يلتم جنت کی دروازے پر واتن دروازے مصران کیا دروازے مصران وقال خزنتها سلام عليكم طيبتم فادخلوها خالدين سلام وشن تے پر کیا سلام واہ کتا خوش نصیب چو اچو ہمیش قدر کیا واہ ہمیش قدر چا واپس سن یارون ابدن ابدا کیا ابدن ابدا تیمیل توڑا چن وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض آمين يا رب شكرت پنن وعد برابر کیا کرت گوچ جنن پچ وسیق گوچ وسیق الذين كفروا الى جهنم زمرا حتى اذا جاءوها فتحت ابوابها قال لهم خزنتها الم ياتكم رسل منكم يقصون عليكم اياتي وينذرون لقاء يومكم هذا جہنم میں بات نہیں دہنے کی دروازے پر دارو کا دپس کی تو این شوس نہ کیوں نہیں آمد کیا تو ایک تے کیا کروں یو دوس کس کیت کر لگی ہوئی تھی تم تے بن آمد اس اس مگر اس مون دوستو کچا گنی وچ دنیا زندگی یو سموت سبن میں کس واپس ترا ہوئی کیا مگر ترائی نس بہرحال فرمو گد اچتر مانی کس یوتا یقین پگوک چھ تو چھ یقین تھون قیام تو یوتا پگہ نزدیک چھ تو چھ نزدیک کس قیامت کت کت مود قیامت کے شروع کیا گئے آج چھ بالکل پڑد سانین چشمن نچ کرامن کات بھی نیون بوزن نچ باقی ملائی کیون ناز کی ہی انسان یون بوزن آسمان یون بوزن بگئی نم کول کوئٹ وغیری سالی بھی جائی بوزن مگر انسان اس گزرن کو خطوات کیا واجس اللہ
ساسي بدي ملايك نمشيش كاين ساسي بدي ملايك نمشيش وقت مشيش اگر جنتی آش که جنتی کت کرد بند نه آمالی سوالی آش نس اندر نبر آش بیلکل عقید درست نیت سد آمال فکر آش از آخر تک آشن کرم تیری واریا هم وقت اسمار نکو کت یا وقت اسمار بس که این ملایک دبنس پاکش نیر اللہ تعالی سکن حضرت ملک الموت علیہ السلام یوسف علیہ شان دست پیٹ کت پیٹ واہ کیا منظر آش تھے اس پانون دست مبارک ڈیکس پیٹ کت پیٹ یہ ضرور ہوگا یہ ہشو نا یہ ضرور یہ فرمو اللہ تعالیٰ یہ ضرور رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو حق تو پوز ایم پر تھے یہ در اللہ تعالیٰ نے اس کا نسل دے بس السلام علیکم یا ولی اللہ خدا اسن ولی سلام اسن چا پر کیا اللہ یعنی کہ السلام علیکم غلام محمد نام نہیں ولی اللہ کیا خدا اسن دوست رب سن اتیس تصور رب مخلوق کے لئے یہ بچ رب کیوں تاش مخلوق ییلی نہ اتے گژھ اکل حیران گژھن گژھنا اسن حیران گژھن ایم موجب اسی انسان مزے کمن مز نہ تنگر گوشن گ تصور گژھ کرن پروردگار انسان کت کچ وجود اس مزے ہون انسان کت کچ کت کچ اب کتر پروردگار بناو پتہ اس کی بناین اس کان تے بنونس دماغ تے بنونس اور بوت بنونس نکوڑ بنونس اور لگ لگ ات پین چھ لگ لگ خور پین مکمل انسان کیا اس اگر چ لوکٹ چھ مگر کیا اس اندر چھ سوری چھ نا دل تہ چھ جگر تہ چھ نم کڈنی چھ اس اندر چھ نیاد چھ نک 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 پتہ گو بول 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 مگر کت کچ ان دنیا اس اللہ تعالی یہ انسان اس اسن حیران گسن یہ چھ بڑ حیران گس کر مگر چونکہ چھ ادی گمی چھ وشن لگ دن شڈن وفی انفسکم فلا تبصرون اللہ تعالیٰ اے انسان ژے کیا کر پانس پہ غور کیا فلا تبصرون چشمہ کت چھ چشمہ ژے کیا وشن نام بنینس کیا چھ ماز مز رو کڑ نام کہ نم رستی اگر آسے تیلے آسے نمن اتن تیس مضبوطی دند بنینس نشیم شستر تو نشیم چاندی نشتان سن چھ نو وشن چھ ماز مز کڑ نام کیا کڑ تال کت کٹ بنونس اللہ ام جی کیا چھ سبحان اللہ کتیا قبضہ چھس کیا چھا ون یل کراٹی والی اس تمس کتیا مضبوط آسن اتھ بوٹ چھن آز تان ہتھ بدی خور چھ تمے خور چھ برش مکلے ہتھ بدی دان چھ تمے دان چھ ہاں چھ نا اور سانیو ماجو بنیو تمو مانچ تم ترام پتلی تم سٹیل پتلی چھن تم تی گیل تم تی توتانی